اللہ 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 رب محمد صل علیہ وسلم صل علیہ وسلم نحن عباد محمد صلی اللہ علیہ وسلم احرام باندھ مطاف میں مصروف جب تھا طواف میں احرام باندھ مطاف میں مصروف جب تھا طواف میں ہر ایک قدم پہ یہی پڑھا ہر ایک قدم پہ یہی پڑھا صلی علیہ وسلم صلی علیہ وسلم اللہ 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 رب محمد صلی علیہ وسلم صلی علیہ وسلم نحن عباد محمد صلی علیہ وسلم صلی علیہ وسلم عثمان آئے تو آپ نے پنڈلی مبارک ڈھانپ لی عثمان آئے تو آپ نے پنڈلی مبارک ڈھانپ لی ایسی ادا پہ حیا فدا ایسی ادا پہ حیا فدا صلی علیہ وسلم صلی علیہ وسلم اللہ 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 رب محمد صلی علیہ وسلم صلی علیہ وسلم نحن عباد محمد صلی علیہ وسلم صلی علیہ وسلم پوچھیں گے جب منکر نکی من رب کا مدین کا پوچھیں گے جب منکر نکی من رب کا مدین کا کہہ دوں گعود مصطفیٰ کہہ دوں گعود صلی علیہ وسلم صلی علیہ وسلم اللہ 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 رب محمد صلی علیہ وسلم صلی علیہ وسلم نحن عباد محمد صلی علیہ وسلم صلی علیہ وسلم جس وقت تھا زیب احرام حسن و جمال محمدی اس وقت تازے بے خرا حسن و جمال محمدی پڑھنے لگا غارے خرا پڑھنے لگا غارے خرا صلی علیہ وسلم صلی علیہ وسلم اللہ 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 رب محمد صلی علیہ وسلم صلی علیہ وسلم نحن عباد
بعد محمد صلى عليه وسلم صلى عليه وسلم. مقصود کائنات سے یہی کہوں گا قبر میں, مقصود کائنات سے یہی کہوں گا قبر میں, ادرک نیا خیر البرا, ادرک نیا خیر البرا. صلى عليه وسلم صلى عليه وسلم. الله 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 رب محمد صلى عليه وسلم صلى عليه وسلم صلى عليه وسلم صلى عليه وسلم صلى عليه وسلم, صلى عليه وسلم.